كان عمري 14 سنة بروسيا وبيضاتي وجعني ومكابر على الوجع، اخر شيء ما عاد اتحمل وكان اقول لابوي وخذاني على الدكتور. صار لي يوميتها بروسيا اني تقريبا شيء شهرين ثلاث بس موجوع. خذاني على الدكتور فحصني، ومن الدكتور انطيني علبة، قال لي تروح تهز بيها وتجيب العلبة. الدكتور قال له هذا ولد صغير، قال له لا هذا ناضج، هذا مو ولد. فانزعج مني خيو، عيونه قاموا يجدع النار. وين؟ والله بمسجد، عاد المسجد بحمامات، كان يفوتني على حمامات المسجد. خلصوا لك يعني ما عاد اقدر اخلص، ناطرني برا يا اخي، اريد اقول له روح ما تضبط. وانا اول مرة افوت على المسجد هناك، يعني ماني فايت على المسجد 14 سنة عمري، اول مرة افوت على المسجد بروسيا، اول مرة افوت على المسجد فوت على الحمامات. هو يفكرني بريء الشايب. المهم خلصت، سيد عبد قال خلصت؟ قلت له خلصت. يعني مستحي وخجلان وهو معصب وعيونه يجدح النار. رحنا على الدكتور قال بعد 3 ايام تيجي تاخذ النتيجة. المهم رجعنا بعد 3 ايام. طبعا طاني دواء، قال لي عندك الكريات البيض مرتفعة، هن 15، هن 5 لازم يكون وانت عندك 15. المهم وعنده نسبه التستوستيرون عالية جدا. قال له ايه، فقال لي يظل شو اسمه هز. ابوي قال شو الحكي هذا؟ قال له طب يا حبيبي، قال له طب. قال له انزل بليل، قال له مريض هذا، قال له او زوجه. قال لي ما عندك صاحبه؟ مو زوجه، ما قال زوجه، عندك صاحبه؟ قلت له لا ما يخليني ومدري ايش. قال ليش ما تخليه؟ ابوي لا حول ولا قوة الا بالله، اطلع اطلع برا. هذا يعني قال لي مو تسمع حكي الدكتور. قلت له ايش اسوي؟ قال لي خليك موجوع الله لا يردك. انا عاد سويت حالي ميت، يعني ما اقدر امشي، يعني عادي مثل اولي، بس انه انطاني دواء وكذا ما تحسنت. لا والله على المدرسة ما اروح، حالتي حاله تعبان. المهم نهارين ثلاث وانه يقول لي سوي مثل ما قال لك الدكتور. اقول له شلون يعني؟ سوي مثل ما قال. المهم كم نهار انا بدي اكثر ما قال الدكتور، من الدكتور قال لي صاحب كان شغله شو اسمه شيخ بالمسجد بالتلفزيون انه ناكح يده ومدري شو، انا شغله على ناكح يده. قلت له يابا حرام، شفت ما قال الدكتور عم يضربك. قمت مع هالعجيه، طبعا هو ما قال يروح صاحب، بس خلاص يعني تركني. قال باش اخذك على سوريا وجوزك، تحمل شوي. واني قضيتها كل نهار مع واحد ما يخليني اجيب من على البيت. فايش سويت؟ بقيت مفتاح السيارة، يعني مفتاح سيارته، عنده سيارتي، عنده مفتاحين للسيارة. قمت اجيب من على السيارة. اموري بخير عن جد، راح الوجع صدق. نهار ناسي وراقب السيارة وانا الساعة 11 بالليل، السيارة زمط معي وحده. عمري 15 صار بعد فترة. اسمع حسيت طوط طوط الريمون تبع السيارة، فتح الباب اشتغل الضوء تبع السيارة وانا من ورا الطياب فرد. انا مصلخ ربي كما خلقتني، وركض بالشارع بصرط. يقول لي ارجع ارجع ارجع. البنية طلعت من الباب هذا ولا من الباب هذاك. شو رجعني عنتر بعد ويركض وراي. فبي شباب روس قاعدين قاعد يشربون بير طوال وهيك صياع مبين عنهم، وشافوه يركض وراي وانا بزلط، واحد يركض وراي عشان يكمشونه. واحد منهم كمشني قال لي ايش بده منك؟ قلت له ما اعرف. قال لي منو هذا؟ ونقول لهم ابوه. قلت له ما اعرفه. يا ابن الله ما اقدر اكمل لكم الفيديو صار طويل. تحياتي لكم، like و explore، تابعوا لي الانستا وسناب، حاط لكم مقاطع على سناب رهيبة رهيبة على سناب، سناب هنا وبقناه اليوتيوب يا شباب. ابو عزيز @ابو عزيز، راح اكتب لكم كل شيء على الشاشة. تحياتي لكم و like و explore طلعوه حب كبير.